подкасти «Новый репортер». درود به شما. رجب میرزا هستم و پادکست های خبرنگاری معاصر را پیگیری می نمایم. این بار ما تصمیم گرفتیم در برنامه موضوع تاکشوی رادیوهای تاجیکستان را مورد بررسی قرار بدهیم. طور معلوم چند سال اخیر تاکشوها در برنامه‌های رادیوهای تاجیکستان با موقع تقریبا اول برآمدند. چرا چنین حالت پیش آمده است؟ آیا این به آن معناست که ژورنالیستان کسبی از عهده مثلا اودیتور را اداره کردن نمیبرند، با موضوعهای جالب پر کردن نمیتوانند سیتکه‌های برنامه‌های رادیویی را، یا چی موضوع است؟ با نیت بررسی موضوع ما امروز دعوت نموده ایم به استودیو سبحان جلیلوف، یکی از سابقه‌داران بخش تاکشو در رادیوهای کشور، همچنین یکی از تاکشومن‌های بسیار مشهور سید احسان صالحیف را. در ابتدای صحبت میخواستم صحبت را از سید احسان شروع کنم، چون یکی از سبب‌هایی که امروز ثبت برنامه ما کمی دیرتر آغاز شد سید احسان بود و گفت که من برنامه دارم، برنامه تاکشو در رادیوی تاجیکستان. اگر مخفی نیست و البته مخفی نیست، چون تاکشو بود و علاوه طریق رادیو پخش شد، ما با شما امکان میدیم که یک بار برنامه خود را به قول تبلیغ کنید. آن چی داشت، درباره چی صحبت می‌کرد؟ تشکر زیاد برای دعوت و اینچنین امکان برای معرفی برنامه فرصت بیان رادیوی تاجیکستان که عین حال محرری این برنامه را ما در عهده داریم. وابسته به چند روزی آخری سردی هایی که در کشور بود و خوب از حال و وضع راه های کشور صحبت انجام شد، چون خیلی نگرانی ها هم در وسایل اخباری آمد بود، هم در شبکه های اجتماعی از اونه که در بعضی از منطقه ها راه ها سری وقت تازه کردن نشده بودن. همین موضوع موردی بحث و بررسی در رادیو تاجیکستان قرار گرفته بود و کمی دیرتر کردن همین بود که برنامه کمی بیشتر ادامه کرده، از یک ساعت کمی بیشتر. خب مخاطبان شما، آنهایی که به رادیو بیشتر مراجعت کردن، از کدام منطقه بودند؟ بیشتر از منطقه ختلان، سوخت و از بدخشان هم بود. یک معلومات داده شد و ناحیه‌های تابع مرکز. از خود دوشنبه چه؟ از شهر دوشنبه کمتر بود، به خاطر اونه که نمیدونم من در روز اول چه محلول استفاده شد در شهر دوشنبه که حالا ما گفتیم اطراف این محلول بعداً صحبت انجام میدیم چون راه سفید شده. یعنی که شما فقط مسئله راه بود، دیگر چی نبود. تنها راه. شاید مسئله گرمی و این چیزو برق اینا شاید در برنامه‌های دیگر بررسی شود. خب سوال من هم همین بود که آیا تا کجا مثلا، چون ما میبینیم و میشنویم که بعضی از مردم از طریق شبکه‌های اجتماعی و رسانه‌ها بعضا شکایت میکنن که مثلا رسانه‌های دولتی تاجیکستان از افشا و پیگیری برنامه‌ها درباره مشکلات مردم یک نوع یعنی خودداری میکنن، حالا که میبینیم چنین نیست. و رو میاریم با یکی از سابقه‌داران بخش تاکشوی رادیوهای تاجیکستان سبحان جلیلوف که تقریبا 20 سال است در این بخش کار میکنه. فقط در یک قسمت مثلا و با تجربه رادیوی تاجیکستان همون نقطه‌ای که وزیر سید احسان کار میکنه، حدود 24 سال تجربه عمومی کاری فقط در رادیو داریم. ولی در بخش تاکشو بله 20 سال، حدود 20 سال است و فکر میکنم که خودی پیدایش تاکشو هم به همین دوره آغاز می‌یابد. بله، ما مثلا نسبت به کشورهای دیگر اگر اروپا و آمریکا اگر مثال بگیریم، کمک دیرتر خودی پیدایش رادیوی خصوصی هم کمک دیرتر. بله سال 2002 تقریبا 2001-2002 همون وقت و یعنی که یک اندازه از اولی پیدایش رادیو بیشتر با برنامه‌های مثلا سبکتر و سرگرم کننده و دلخوش کننده و با این چیزا اولویت داده میشد، برتری داده میشد و خودی پیداشوی مثلا تاک شوهایی که موضوعهای گوناگون فرا میگیرند. شما میدونید که این یک دایره بسیار وسیع است. تاک شو میتونه حجوی باشد، نمیدونم مسکری باشد، میتونه یک سیاسی باشد، مثل اینکه تاک شوهای ساخته که ولی تماشا میکنیم مثلا در بعضی تلویزیون ها
ва ҳамон як нафар қаҳрамонҳоро дар токшоуҳои гуногун дар симатҳои гуногун мебинем. Ин гуна токшоуҳам ҳастанд ки ба ҳар сурат ба ҳар наве ки пешниҳод мешаванд тамошобини худро доранд ва ҳамон ҳадафҳое ки муаллифону ва шояд касе барои амалишавӣ дар пеши онҳо гузошта мебинем ки як андоза онҳо амалия мешаванд. مثلا چگونه؟ مثلا خودی داشتن برنامه‌های از تاکشوهای سیاسی که ولی در مثلا تلویزیون‌های روسی بسیار اوج گرفته یک اندازه مستقیم و غیر مستقیم و اکثرا همین تاکشوهایی که مثلا اونا مثل همون قاعده سکونجی که در تاکشو هست راوی و خودی کارشناس و خودی تماشابین با استفاده همین سکونجا یعنی بعضی مثلا موضوعهای بسیار جدی که اگر به نظر بگیریم در این دایره این تاکشوها مطرح میشن که با باید آورده مثلا 2-10 سال پیشتر ما این گونه برنامه رو ما کمتر میدیدیم مثلا به هر صورت خب بودن برنامه‌ای که مثلا تاکشوهای اجتماعی و مثلا و موضوعهای اویلوی و کدام موضوعهای دیگر داخل داشتن و ولی ببینیم که با نظر داشتی وضعی امروزه ژئوپلیتیکی در دنیا با نظر داشتی بعضی هدف و موقع و مقصدهای دیگری که هستن در خود تلویزیون و رادیو نیست بعضی تحولات دیگرگونی و این گونه طرح‌ها تاکشوهای گوناگون пайдо мешаванд амалӣ мешаванд ва хонахо ҳам мардум тамошо мекунанд ва ҳам худи журналистоне ки дар дилшон ҳамин гуна истеъдода доштанд онҳо ҳам тамошо мекунанд ва аз нигоҳи журналистӣ ҳам ки баъзе чизҳоро гирифтан мумкин аст. Масалан шумо бо тамошои як чанд силсилаи токшоу хуб дарк мекунед ки чиро бояд барои худатон бигиред ва чӣ чиз инҷо лозим набуд ки масалан барои аудиторияи мо масалан муқаддар шояд шавқовар набошад. ташаккури зиёд. Зейдаисон, шумо ҳам таҷрибаи فعالیت در رادیوی خصوصی دارید که ابتدای فعالیت شماست و هم در رادیوی دولتی و گفتم ممکن است که هم در سمتی تا اندازه کسبی یعنی تهیه گزارش ها و این چیزا هم مثلا تجربه دارید سابقه کاری و هم در تهیه تاکشو هم در رادیوی خصوصی و هم در رادیوی دولتی. فرق بین اینها میبینید شما؟ فرق من در اون دیدم که خب زمان در یک زمان چگونه گفته میشد و در دیگر زمان مثلا حالا من حدودی 7 سال برنامه منبر در رادیوی امروز می‌بردم بعضا حرفایی که باید گفته میشد میگفتم و امروز در رادیوی تاجیکستان هم این چیز گفته میشود چون بیشتر موضوع اجتماعی است و هدف یکی است و در رادیوی دولتی هم این چیز دیده میشود. درست است که بعضی از موضوعی هست که در اونجا پخش میشد در اینجا پخش نمیشد موضوع ها ولی وقتی خواهید نخواهید وقتی شما افیر مستقیم میبرایید شنونده است او زنگ میزنه بعضا حرفایی که در رادیوی امروز هم میشه در رادیوی تاجیکستان هم میگه نه در اینجا اداره کردنی اونه که تو این حرفا گپ زن و اینشان نگو نمیشه. همین فیلترها چی بودند؟ مثلا کدام نمودی فیلترها رو شما استفاده میکنید و چگونه؟ ما گفتیم که در یکی از فرقیتایی که در اینجا بود مثلا در رادیوی امروز من خودم در سر پولت در سر کامپیوتر و حتی همون تلفنی دستگاه تلفن شنونده هم من خودم میبرداشتم و با صحبت میکردم و در رادیوی تاجیکستان من مینشینم و پیوست میکنن مرا کارگردان یعنی در اینجا چگونه که کیسوبان همین حالت 20 سال شد دیدم میدیدن که خودشون هم کارگردانن هم مثلا راویان همه چی و اما در رادیوی تاجیکستان حتما با شما کارگردان هست یعنی کمانده کار میکنند. بله کمانده کار میکنند. این یک اندازه آسان و یک چیز عجیبش این است که خیلی کار آسان‌تر هم میشود برای اطلاع گرفتن. مثلا در رادیوی امروز من یک خودم کار میکردم همه کارو ولی در رادیوی تاجیکستان من همین روز مثلا 3 خبرنگار ما از 3 منطقه تاجیکستان وضع راه‌ها را تماس گرفتن برای ما گزارش دادن. ما در رادیو امروز 3 کارمند نداریم که از 3 منطقه تاجیکستان فعلا نداریم. بله. و راهبریت و میگفتن که همین برنامه را هر روز میبرید و کار شما که مثلا چیکار میکنید. اما در رادیو تاجیکستان اگر همین گونه برنامه ها باشد امکانیت فراختر است. اما مثلا
مخاطبان شما، اودیتور شما، مردمی که شما را گوش میکند و گوش میکرد در رادیو امروز از همدیگر فرق میکنن، یا اونهایی که قبلا شما را در امروز گوش میکردن امروز گذاشتن با، یعنی که پیشتر گوش میکردن فرصت بیان رو امروز گذاشتن با فرصت بیان، پیشتر منبر رو گوش میکردن و یک ایده شنونده ها هستن که همه رادیو ها را گوش میکنن. مثلا یک ایده اون خیلی شمارشون کم است، مثلا بر صبح که بر وقت تو به ساعت این تا سال 2022 تو به ساعت 10 برنامه صبح وطن گوش میکردن با سبحان جلیل بودن و از ساعت 10 برنامه منبر میشد و بعدا میگذاشتن به برنامه های پس از نصف روزی رادیویی دولتی مثلا تاجیکستان یا صدای دوشنبه و دیگر رسانه. ولی یک ایده شنونده هایی بودن که مثلا اومدن در اینجا تماما فرق داره و یک فرق دیگر در این است که چی فرق دارم باشش؟ یک فرقش در این است که شنونده های رادیوی تاجیکستان نمیدونم سطحشون یک کمی بالاتر هم هست. به چه خاطره؟ خیلی احتیاطکاره، با ادبانه صحبت میکنن ولی در رادیو امروز هرچی که از زبانشون میاد میگوین. یک نوع بی‌مسئولیتی احساس میشود. بله، حتی زنگ میزنن مسئله دیگر هم باشه زنگ میزنن میگه که ای کدوم گوام گم شده اعلام نمیکنه، مثل مسخره بری. اما این مسخره در اینجا یعنی مسئولیت بیشتر احساس میشود. این عجیب است واقعا. زبان واقعا در موردی که سید احسان گفت، مثلا منم در یک زمان این را اقرار کرده بودم وقتی که من سرمحریر رادیو امروز بودم و از روی ریتینگایی که برگزار میشد ما دوی میدیم که رادیو امروز پیش قدم است، فقط در قسمتی از ساعتی که برنامه صبح وطن پخش میشد ما نمیتونستیم که شنونده ها را به سوی خود جلب کنیم. سبب ان همین یعنی محبوبیتی همین تاک شوی صبح وطن در چی بود؟ با شخصی شما واسطه بود؟ یعنی چی جالبیت داشت؟ من فکر میکنم که در دلخواه تاک شو یا رادیویی است یا تلویزیونی نقشی کلیدی را خودی مؤلف و راوی میبرد دارد. نقش کلیدی را و طبیعی است که خونخواه با گذشت سالها با پیشنهاد موضوعها با اون که شما در یک سمت مدت زیاد فعالیت میکنید شما هم نبضی جامعه را و نبض شنونده را احساس میکنید و شنونده هم شما را احساس میکنه، حس میکند که برای شما کدام اندیشه مقبولتر است کدام اندیشه نه. و یکی از سبب هایی که مثلا یک تاک شو نه دلخواه مردم‌های دیگر محبوبیت پیدا نمیکنن این یک اندازه ساخته‌کاری در فعالیت خودی همون مؤلفی برنامه است. یعنی هر قدر شما طبیعی تر هستین، هر قدر طبیعی هستین، صمیمی هستین، هم قدر شما رو خوبتر قبول میکنن و تخمین میکنم که اما در مورد صمیمیت و اون چیزی که مثلا سید احسان گفت در این باره که مردم با موضوعایی که با موضوع دخل ندارند با شما مراجعت میکنن یا زنگ میزنن، این گونه حالات هم هستن و اینم من فکر میکنم که خودی گناهگار خودی همون مؤلفی وای هستن. من فکر میکنم که ولی تماشابینان نمیگذارن که من دروغ بگم، حالتهایی بود که خودی راوی با شنونده زنگ میزد، یعنی که این گونه حالات هم وجود داشت، یعنی که خودی راوی انتظار میشد که فلان نفر زنگ بزنن، خودی راوی امکان داد که یک نفر کارشناس شود، یعنی که اصلا از موضوع دور ولی کارشناس بود و او صحبت میکرد و مصلحت میداد، توصیه میداد. یعنی که یک اندازه ما خودمون در برنامه ها همین گونه امکانیت فراهم آوردیم که بعضی ها متخصص همه ساحه ها شوند و این خوب نیست البته. و از پهلوی دیگر آنها رو نیز مثلا کاملا منع کردن که مثلا شما باید در این موضوع صحبت نکنید، این هم خوب نیست. یعنی که یک یافتن یک میانه بسیار طلایی فکر میکنم که بسیار مهم بود و نوبسته به اون که کی شما رو گوش میکنن. من همیشه به این نظر هستم که پیشنهاد موضوع، بررسی موضوع، داشتن دانش بسیار خوب آموختن همون موضوع، یعنی که کمک زیادتر از شنونده معلومات داشتن راوی باعث می شود که همان گروه مردم زنگ بزنند که مثلا اندیشه های راوی یا مثلا سطح تفکر راوی موافق است با اندیشه های خود شنونده. یعنی که از راوی وابسته است که کی زنگ میزند و کی اشتراک میکنه. اگر شما موضوعی را با بررسی بکشید که برای مثال
мавзӯъҳои масалан бисёр печидаи барои мисол фалсафӣ бошанд агар табиист ки шунавандаое ки масалан дар ҳама барнома занг мезананд онҳо наметавонанд занг бизананд ва ҳам занг намезананд яъне худи интихоби мавзӯъ дар ҳама барномаҳои радиоӣ дар токшоу ва ҳама барномаҳои дигари радиоӣ дар қатори мавқеъ ва истеъдоди ровӣ ин чизи дуюм аст. ман мехоҳам як чиз илова кунам баъдан ҳоло ман мисол меорам боз барномаи субҳи ватана баъдан ин ба онам вобастагӣ дорад махсусан агар ба барномаи ҳамсӯҳбатон мумкин субҳони ҷалил масалан вақте як шунаванда ҳарф занг мезанаду як шӯхӣ мекунад я ҳарфе мегӯяд дар баробараш як шӯхие мекунад ки метавонад бале ӯ дигар шарм медорад дигар тамос нагирад вале гап дар сари он аст ки масалан ба фарзи мавзӯъҳои таҳлиливу сиёсӣ ба фарзи мисол як барномае ки ман бурда истода ин яъне ки гап дар бораи мавзӯъҳои фароғатӣ меояд. бале ин фароғатӣ аст ҳар кор кардан мумкин вале вақте мавзӯъи сиёсӣ мебаред шумо ба ғайр аз вақте ё як ҳарфое ки берун аз як чизе мегӯяд шумо ба ғайр аз оне ки бигӯед ин аз мавзӯи мо берун аст ё баъзе ҳарфое ки дигар шӯхие карда наметавонед чун шумо ҷиддие дар онҷа худатон ман фикр мекунам ки дар ин ҳолат ҳам баъзе латифаҳо баъзе чизҳо ҳастанд ки як чиз аст ман айни ҳол масалан ба фарзи мисол як мавзӯи хеле ҷиддие ки онҷа тақдири як инсон масалан як нафара фарзандаша ба ҳалокат расонда масалан ин хеле баҳсо хеле зиёд дошта ман дар ҳамон ҳолатам хеле ҷиддӣ аст мавзӯъ ман чӣ гуна ҳолати рӯи ҳамсӯҳбатони ман ки дар эфир гирья карда истоданд ман ба метавонам посухҳои хеле сангин барошон бидиҳам аммо ман шӯхӣ карда наметавонам чун ин хоси барномаи масалан камбудии масалан ё фарқи токшоуҳои мо ҳам радиоӣ ва ҳам телевизиониш ҳамин аст ки масалан он як нафар тайёр мекунад муаллиф муҳаррир шояд чизе илова мекунад ва шумо меред сабт мекунед масалан коргардон нишастааст ва шумо сабт мекунед масалан дар токшоуи дигар мо эҳсос мекунем ки равоншинос пушти парда нишастааст ва метавонад ки ҳам меҳмонон ва ҳам муаллифи барномаро идора кунад ин дар токшоуи касбӣ бале дар масалан мавзӯъ ҳол масалан мо ҳамин чиза надорем барои мисол шумо гуфтем ки аз як ҷиҳат бисёр осон аст ки мо метавонем ки худамон занги телефониро қабул кунем суҳбат кунем кадом суруде ки мувофиқ аст пахш кунем вале асосан агар мо хоҳем ки ҳамин чиз бисёр касбӣ сурат бигирад ира бояд команда кор кунад яъне як гурӯҳи алоҳида кор кунад як нафар бояд занги телефониро қабул кунад шунавандаро омода кунад мавзӯъшо фаҳмад масалан метавонад баъд ба эфир пайваст мекунад дар ҷое ки масалан дар кор аст лозим аст суҳбат кунад аммо мо ин тавр аст ки мо якбора масалан шунавандаро дар эфир пайваст мекунем ва шумо ҳам бо ҳазор кас мусоҳиба кардем вақте ки суҳбат мекунед як соат аз дақиқаи панҷум ҳафтум ноҳум ҳамсӯҳбати шумо кушода мешавад гармтар мешавад бозам агар шумо ҳам қоидаҳои мусоҳибаву суҳбат агар доред кушодатар мешавад яъне дар дақиқаҳои аввал метавонад бисёр чизҳои умумӣ бигӯяд ва дар барномаҳои мустақим ҳам ҳамин гуна аст ва мушкили токшоуҳои мо ҳамин аст ки масалан мо ҳамин гуна нафароне ки дар ҳайати ин гурӯҳ кор кунанд ва вазифаҳои мушаххасеро дар участкҳои алоҳида иҷро кунанд ҳамин гуна нафарона надорем ва хоҳ барои як нафар агар шумо ҳатто хеле истеъдоди фавқулода ҳам дошта бошед камакак мушкилтар аст бозам агар ҳар рӯз дар эфир бошед бале дар ҳамин замина як чизи дигарам барои зикр кунам хеле хуб зикр кардан ки команда бояд кор кунад хуб баъзан аз масалан токшоуҳои русияро масалан метавонам мисол биёрам ҳатто суоли рӯзноманигоре ки уна бурда истодааст бинед ки ӯ дар гӯшаш чизе дорад як гурӯҳ коршиносои ҳамун самт нишастанд яъне инам албатта суола барои журналист мефиристанд ки ҳатман аз мусоҳибат анин чиза пурс инам албатта эталон нест ман тахмин мекунам ина барои чӣ ман гуфта истодам ба хотири оне ки дар идомаи суҳбататон ки команда кор кунад барои ин гуфта истодам ки ҳамин чизо хуб аст масалан ман нагуфтам ки масалан не масалан вақте ки сар як идеяи муайян шумо муттаҳид ҳастед дигар шумо ва муаллифи барнома равоншиносе ки ҷо мешинад шояд мушовире ки шумо аз кадом барои мавзӯъ ҷалб кардед онҳо ҳамаги гирди ҳамон идея ва муҳим ҳамон секунҷаи гуфта бале муҳим ҳамон секунҷа аст вале агар масалан бархилофи андешаҳо ва назари шумо чизеро пешниҳод мекунанд ин барнома бисёр қолабӣ меояд ва ози бинанда ва шунаванда имрӯз бисёр закӣ аст ва эҳсос мекунад ки дар доира як мо намехоҳем як чизи аз ҳама муҳим аст
مهم همین است که مثلا کی حق تاک شو رو پیش بردن دارد. مثلا سید احسان من از زمان دانشجوییش میشناسم و میدونم که چگونه به رادیوی امروز آمد و گزارشات تهیه میکرد. از کی احساس کرد که وی حق و یعنی امکان دارد که برنامه تاک شو ببرد؟ از کی؟ ما پیش از اونه که با برنامه‌های مستقیم مثلا تاک شوها شروع کردیم، پیش برنامه‌های ثبتی بیشتر داشتیم، گزارش‌های مصاحبه‌ها بود و برنامه‌های مخصوصی بود که اینا آماده شده و پخش می‌گردن. ولی ما 2 سال در رادیوی محلی پیام شهری نو که اونم اولین مراتب بعداً ما هم تأسیس و هم مستقیما کردیم و در اونجا تجربه شد 2 سال پخته و بعداً به رادیوی امروز آمده و تا به امروز بود. رادیوی امروز مثلا ارزو می‌بردند و دلیر می‌بردند و بعداً که ما از 1 سپتامبر سال 2015 اینا شروع کردیم تا سال 2022 ماه فوریه. خب در اینجا یعنی دیگر نفران خیلی خوب می‌بردن و فکر می‌کردن که دیگر ما هم همین طور ببریم، ولی ما کمی همون حرفا رو خودمون نمیگفتیم و اون چیزی که گفته باید شود اینا کوشش می‌کردیم که از زبان شنونده گفته شود، امکان می‌دادید با شنونده، از زبان کارشناس گفته شود، از زبان مسئول گفته شود. همین باعث اون میشد که بعضا انتقادها در اول میشد، در 1 سال اول بیشتر انتقادها میشد. حتی رهبریت همون وقتی رادیو انتقاد میکردن که چرا شما همین چیز سخت‌تر نمیگید، ولی میگم که گفته شد اما تو نگفتی. ولی درست است که باید ژورنالیست نگوید آخر، کوشش کند که مصاحبه‌اش این گپ گفته تونه، یعنی در موقع خودش، بله در موقع خودش اون گفته تونه، مهم گفته شد همین حرف. و همینطور بعد از 1 سال عادت کردن. در تا سال 2016 همین بحثا میشد، شنونده ها هم تماس میگرفتند و میگفتن نه دیگر نفر این طور میبرد و شما این طور میبردید و خب حالت های هم بود که بحث خیلی جدی بود، ولی همون حرفا رو، همون گپایی که گفته میشد از داخل بحث، بعضی حرفا که خیلی جدی بود. مثلا به فرض مثال یکیش میبرم که اون مثال میبرم که از روسیه اومده بود و گفت که ما را لاتوکوب کردن، ولی گفتن که چرا به این نهاد و به آن نهاد مراجعت نکردیم؟ اونا گفتن که ما هم قدری مبلغ میدادیم، به اون خاطر شما مراجعت هم کنه هیچ کار کردن نمیتونه. یعنی این خیلی جدی بود و همون نهاد که وقتی ما را دعوت کردن دیدیم تحلیل کردن، دیدن که این حرفا رو ما نگفتیم، مصاحبه‌ای ما گفتن. یا همین طور یک بحث دیگری داشتیم، بحث کشتار در ختلان بود، با پروکراتور دعوت کردن، دیدن که حرفا رو ما نگفتیم، مثلا حرفایی که مصاحبه ما گفته ایستاده است. به همین خاطر ما رو گفتن که روید دست به کار خودتون شوید. و البته این یک موضوع بسیار جالب است وقتی که ما میبینیم این یا آن چیز از نامی کسی دیگر گفته می شود. در این حالت گویا که مسئولیت ژورنالیست کنار میرن، گویا بعضی هم گونه فکر میکنن شما امکان میدهید، چون مشکل اون داره، شما براش منبر میدهید، میپرسید، او حرف میزنه، ولی در برابر در حالت بحثی شما هم جوابگر هم میشه. بله ولی وقتی که حالت به اون مشکل شده حتما اون عصبی شود، چون من چگونه عصبی مثل اون عصبی بشوم با جانب دیگر همه چیه بار کنم. من خاطر برای اینش هم امکان میدم که اینش هم حرف خودش بگوید. یعنی توازن باید رویا میشه. تشکر زیاد. سبحان. البته حاضر با گذشته مثلا 20 سال پیش نظر کردم برای خودش شاید هم مشکل باشد هم آسان، ولی مثلا از آن چیزایی که سید احسان در اینجا گفت چی چیزات خاطره ها داری؟ راستی ما اساساً در سمت یکون شو برنامه‌های بیشتر تفریحی و سرگرم کننده و خب بعضی برنامه‌های اقتصادی و اجتماعی و با این موضوع بیشتر توجه داشتیم. خب و برای که خودی یکی از سمت‌های فعالیت همین چی بود، ولی با برنامه‌ای که مثلا سید احسان پیشنهاد می‌کرد و برنامه‌ای که بچه‌های دیگر پیشنهاد می‌کردن یا بعضی کوشش‌های دیگری که در میانه بودن توجه می‌کردیم و خوب بودن و من تخمین می‌کنم که یک سببی زیاد رشد نکردن مثلا مثل کشورهای اروپایی یا لااقل مثل رشد نکردن با معنای زیاد نشدن یا که کسبی نشدن و کسبی نشدن به هر دو معنی. به خاطر
зеро ки мо ин пӯшида нест ки мушкили кадрӣ дорем дар самти масалан таҳияи барномаҳо. Масалан оли мо дӯстои бисёр хуб дорем ки барномаҳои сабтӣ хуб мебаранд, аммо дар пешниҳоди барномаҳои масалан мустақим бисёр ҷуръат намекунанд. Масалан худашон ҳамина иқрор мешаванд ки мо ҷуръат намекунем. Бештар ба барномаҳои саргармкунанда авлавият додани муассисони масалан радио, агар мо дар бораи радио суҳбат дошта бошем, ба ин маъни аст ки ҳоли масалан муассис зарурати ташкили مثلا سلسله تاک شوهایی رو که مثلا مشکلی مردم حل کند، کسبیتی ژورنالیست بیشتر کند، ژورنالیست مجبور کند که یک کتاب ورق بزند، ضرورتی همیشه را نمیبیند. خودی مؤسس این کار را باید انجام دهد. و من تخمین میکنم که همین چیز حتما نوباست از اون که سمت فعالیت شما البته برای جلب کردن رکلام دهنده این گونه برنامه‌های موسیقی و فراغتی می‌چطور دارین، ولی مسئولیت شما همچون ژورنالیست، همچون صاحب رسانه با این انجام نمی‌یابد که شما فقط به همین چیز محدود شوین. یعنی من فکر میکنم که مؤسس و دیرکتوری کل و هر نفری که مسئول اساسی است حتما پیشی واسطه اخباری عامه خودش باید میگم مقصد بگذارد که بودن این گونه برنامه‌ها البته با منفعت مردم است. بگذاریم برنامه پول نآورد. مثلا برنامه سعید احسان سرپرست نداشت و پول نمی‌آورد. خب اون وقتی پیشنهادش به نظر من که کم بر وقت‌تر بود، شاید اینا باید در فاصله دیگری روز باید میگذاشتن به نظر من، ولی به هر صورت مشکلی چندین نفرانه حل کرد. به هر صورت امکان بود که مردم درد دلش وای کنند. یعنی کپیتالی اگر کپیتالی مالی با وجود نداشت، کپیتالی اجتماعی داشت. بله. و بعضی اندیشه ها را تحریک داد. یک نفر خودی همون گفتن و سبک شدن درمان تاجیک‌ها میگن که یک نفر که صحبت که درد زهری آدم میگیرد. و یک دانشمند خوبی ما هم گفته است که عقیده مثل باروت است. اگر سربسته باشد بسیار خوفناک است، ولی اگر آزادتر باشد مثل باروت که اگر اینجا ریخته شده باشد هیچ خوفناک نیست، ولی وقتی که سربسته میشه و فشرده میشه این خوفناک میشه. و خودی یک اندازه سبکتر شدن مردم از گفتن اندیشه هاشون هم اینم فکر میکنم که یکی از بردهای همین گونه تاک شو هست. و من با این اندیشه هستم که در زمینه پتانسیلی کاری و ذهنی که در مؤسسه‌های مثلا در رادیوها هست، مثلا رادیوهای خصوصی، تشکیل کردن تاک شوهای مؤلفی بسیار با مورد است. مثلا حالی ما از حساب دانشجویی که امروز دانشگاه ختم کرده است نمیتونیم یک مثل اپرا وینفری یک نفر داشته باشیم مثلا، ولی از حساب یک کارشناسی که مثلا علاقه در ساحه خودش خیلی موفق است میتونیم که یک مؤلف یک تاک شو خوب داشته باشیم مثلا، مثل اون که این برنامه شما مثلا. و من تخمین میکنم که سر این موضوع باید یعنی مؤسسانی همین گونه دوستای اخباری عامه مخصوصا رادیو باید فکر کنند. خیلی خوب. مثلا شما موضوع خیلی زیاد آوردید در از این قبیل، از شما گفتید درباره اینکه زیاد شدنی تاک شوها و هم مسئله در حالی که مثلا شما گفتید که رشد نیافته است، اما در همین حال بسیارها میگویند که برعکس آنها از حد زیاد شدن و حتی در سطح رادیوهای دولتی هم. من تخمین میکنم که تا زمانی که شنونده بیننده خودش با اختیار خودش نآید و در تالار نشیند برای موضوع، تا زمان مؤلفان اما زنگی چه؟ مثلا زنگ‌های تلفنی این موضوع دیگر است. البته وقتی گپ درباره رادیو است این زنگ‌های تلفنی البته باید باشن، ولی من تخمین میکنم که خودی موضوع را، ولی من مثلا تاک شو که موضوعش پیشنهاد کنن خیلی کم میبینم که موضوع را پیشنهاد کنن و بگن که مرحمت شما بیاین به استودیوی ما شما را انتظاریم، شما نظرتون را بیان کنید. در رادیو امروز نداشتید این گونه؟ اعلان میکردید شما؟ بله. و این چیزی مهم است، یعنی وقتی که شما با واسطه مکتوب نه بلکه با واسطه یک اعلان که مثلا در صفحه اجتماعی میگذارین شنونده را مجبور میکنید که او بیاید نظرش را بیان کند یا کارشناس خودش بیاد. برای مثال من بسیار آرزو میکردم که وقتی که در برنامه سر موضوع معارف صحبت داریم من بسیار میخواستم که مثلا مدیر معارف زنگ بزنند، باید که سبحان من از برنامه تدریس کرده استادم گپ برای معارف رفت و من نتوانستم به طرف باشم. گپ سر این است که و بعد شهر بدهد
من همین چیزا آرزو میکردم اما بسیار متاسفانه که مثلا سید احسان شاید خوبتر میدوند که وقتی موضوع را پیشنهاد میکردی دعوت کردن و آوردن تو استودیوی کاری آسان نبود نه؟ بله درست میگن و بود در تجربه واقعا همین گونه خیلی زیاد اگر شما اهمیت داده باشید بیشتر برنامه‌های ما به کارشناس به مسئول میرفت کارشناس یک می اومد به مسئول به اون خاطره که وقتی میگفتیم که بیاید صحبت میشود یا مکتوب میشد و فر ندارد دعوت میشد اونا هم میگفتن که چگونه است میگم مستقیم صحبت میکنیم میآیم ولی نمیآیم می خودتون می در مو افیر میشینه در مو وقت اساسی نمیآیم مثلا چون افیر مستقیم است چگونه که گفتن نمیآیند صحبت انجام نمیشه چندین مراتب شده است ولی در اینجا وقتی میگیم که ما از رادیوی تاجیکستان هستیم و مکتوب میرود ولی میبینیم که یک نفر را روان میکنن بعضا در همین جا هم چگونه گفتن در همین جا من همین روز باید از وزارت نقلیات جمهوری تاجیکستان می آمدن ولی ما گفتیم مستقیما صحبت صورت میگیرد ولی دیگر در همین حال من به خاطر دارم اگر اشتباه نکنم کدام از یک توک شو ارزوی صاحب بود در رادیو امروز که کدام یک موضوع خیلی مهم شهرداری را موردی بررسی قرار میداد مسئولان در ابتدا نآمدن بعدا اونها مجبور شدند که طریق تلفن تماس بگیرند و یعنی که با جریان توک شو همراه شوند این گونه حالت هم بودن این گونه حالت میشد مثلا به فرض مثال ما در رادیوی امروز تقریبا سال 2017 یا 18 بود یک بحثی اون یکیش در یادم اومد گفته ایستادم این گونه زیاد میشود گفتیم که در ناحیه رودکی همین گونه مردم هستن ولی همین گونه مکتبی که با همین زبان باشد هست یا نیست همین گونه بحث بود من نمیگم کدوم زبان چی ولی بعد از یک روزش که باز برنامه منبر بود و ادامه داده ایستاده بودیم که یک نفر زنگ زد گفت که من پروکرور ناحیه رودکی و همین مسئله برطرف شد پگاهش زنگ زد مثلا من فکر میکنم که یکی از اما این خیلی کم بسیار کم ولی بردی مثلا برنامه است و من تخمین میکنم که برای مثال چون ما توک شوی موضوعی که کمتر داریم مثلا توک شوی سید احسان موضوع موضوعی بودن بسیار وقت نه موضوع گوناگون یعنی فراخ بود یعنی دایره مثلا یک اقتصاد یا توک شوی سیاسی نبود اصلا موضوعهای گوناگون اکنون بخشای الهیده بود و در روز پنجشنبه ما امکان برای همه شنونده بخشی از هر زاویه بود و میگفتم می نشستم چیز سناریو نبود و میطور می نشستم میگفتم من این تلفن در اختیار شما در هر موضوعی که میخواهید زنگ زنید ما چرا در روز پنجشنبه همینطور بود دیگر روزاش موضوعی بود ما چرا در نظر داشتم که برای مقامات برای مثلا نفرانی که واقعا هم میخوان که کمبودی اصلاح شود یک شپارگالکای بسیار عجیب است خودی توک شوها شما نظر مردم رو میفهمین نبض جامعه رو میفهمین مثلا خب اندیشه‌ای که مثلا درباره کار شما چی فکر میکنند شما بسیار راحت میفهمین و این یک نظرپرسی هم میشاید که بسیار عادلانه هم هست که مثلا کسی برای وضعی چیزی نه بلکه یک شنونده عادی زنگ زد و نظرش وابسته به شما گفت و من یعنی یک اینستیتوتی نظرسنجی هم هست یک چیز بسیار عجیب است اگر واقعا همین رشد کند و اگر مثلا با اون وابسته به اون موضوعی که هست ساختار مقامات مثلا نفرانی منصبدار نفرانی عادی توجه بیشتر داشته باشند مثلا برای من بسیار شوق‌آور است همه گونه توک شوهایی که گپ اونجا درباره رادیو میرود برای اینکه برای من بسیار جالب است و این حالتایی بود که من خودم با یکی از رادیوها شنیدم که گپ درباره برنامه‌های رادیویی خصوصی و برنامه‌های سحری میرفت من خودم زنگ زدم با مسئولی که با کارگردانی که می‌نشست گفتم که مرا پیوست که ما فلانی آدم هستم بعد گفت که مالش وزیسته من زنگ میزنم و خودش پیوست کرد و من نظرم بیان کردم من گفتم که من حالی گوش کرده ایستاده بودم من نتونستم که بی‌طرف باشم به هر صورت بیاید من اندیشه‌مو بیان میکنم شما روزی هستین نیستین این دیگه مسئله است و منم نظرم گفتم که مثلا من چی نظر دارم و من تخمین میکنم که این در حال رشد کردنش در برابر برنامه‌های فرهنگی و تفریحی و در برابر برنامه‌های دیگر رشد همین چیز تیار کردن متخصصان وابسته به همین سمت خب داشتن کارشناسانی که مثلا راضی شوند بیان با شما صحبت کنن خب و هم جلب نفران دیگر مثل توک شوهای مثلا مؤلفی
فکر میکنم که فقط با منفعت است، هم با منفعت ژورنالیست و هم با منفعت مردم. تشکر. در همین جا یک چیز دیگه در یاد اومد، من واقعا بعضی بحثایی که بررسی میکنم واقعا درست میگن، حتی با همون مسئولین خیلی والا مقام همون نهاد صحبت میشه، میگن که خب همون برنامه ما شنیده بودیم، همین خیلی حرفا رو گفتی، یعنی نش درست، چرا تماس نگرفتید؟ میگه اکنون در خودمون عیب ندیدیم که همین چیزا رو بگیم. گفتیم آخر این ما امکانیت دادیم، با همونجا گفته ایستادیم که خب من نظری همین مسئول همین گونه است، گفتم ما یک نظر پیشکی صحبت کرده رو گذاشتیم و این جانب این چیزها رو گفتن، ولی گفتیم که اکنون میتوانید اگر راضی نباشید شما هم تماس بگیرید، چون این یک چیز است. ولی چرا تماس نگرفتیم؟ واقعا درست میگن که گوش میکنن اما نظرشون نمیدن. چندین سال پیشتر یک حیرانی ما در رادیوی جمعیتی شوئد از اون بود که راوی راحت از تلفن استودیو با یکی از وزیران زنگ زد و ما در افیر صحبت گوش کردیم با استاد ترجمان و ترجمانی ما گفت که کدام وزیر است در کدام موضوع صحبت میکرد و من اون وقت این هم یک کمک احساسی مثلا شاید قدر خوب نبود، چون ما اون وقت اصلا این گونه برنامه نداشتیم و از سوی دیگر یعنی که در ذهن یک شخص خرسند میشد که واقعا همین گونه میتواند که یک ژورنالیست از استودیوش زنگ بزند با وزیرش و وزیر با سوال‌ها جواب میده. نه مثلا که شاید مسئولیت بیشتر دارد، وقتی کم دارد، ولی به هر صورت چند دقیقه حدودی ممکن شاید یک 7-8 دقیقه در افیر صحبت داشت و ما این صحبت در استودیو مستقیم گوش کردیم. وزیر گفت که یک چیز در یادم اومد، بعضا نفرانشون خیلی فعال میشن وقتی ما وابسته به از کار راندن چندین حدودی 90 نفر یا حدود 60 نفر یا همین مقدار بوده، از 50 نفر زیاد کارمندان وزارت نقلات اون دفعه پیش از وزیری که امروز هستن اون وزیر بوده، همین مسئله رو ما بررسی کردیم و چند نفری که از کار پیش کرده بودن اونا اومده بودن، من با راهبری همون ریاستش گنجزاده بودن صحبت داشته بودم، مستقیما اونا را پیوست کردن، نظرشون پخش کرده بودیم و کارشناس و این چیزا بودن. ولی بگهترش یک نفر تماس گرفتن، گفتن که ما حاضر شما را با وزیر نقلیات جمهوری تاجیکستان پیوست میکنیم و میخوان که با شما صحبت داشته باشه. ببخشید پگاهی همون روز نه، چون اون روز بعداً آمدن و برنامه رو بدهید که ما گوش کنیم، اینگونه حرفو شد، برنامه رو دادیم که گوش کنید و حتما وضع اصلاح کنید که خیلی نگران کننده است، چون نفرانی هستن که غیر قانونی از کار پیش کرده شده است، چون اینا همینطور گفته ایستادن آیا درست هست نیست، نه تحلیل کنید برای ما واکنش کنید و همینطور تماس گرفتن پگاهش 1 ساعت وزیر با من صحبت داشتن. 1 ساعت ببینم، ولی برای همین مسئله برای رادیو نه ولی صحبت داشتند و گفتند که خب اینجا این طور همه فهموندن حالت. گفتم که پگاه میشود که من شما را تماس بگیرم، ولی گفتن که نه همین حرفای من استفاده کنید، همین که من گفتم استفاده کنید که وزیر همین اینا مواقع خوب است، نه قابل است. ولی بعدا این یک چیز خوب شد که من دیگر تلفن وزیر رو گرفتم و به یک مسئله دیگر شد که تا سال 2000 اون وقت 12 گفتن ماشین های رو در شهر دوشنبه بود برآورده شود، این قرار وزیر نقلیات جمهوری تاجیکستان است. ولی بعدا من وزیر را زنگ زدم و گفتم که اینجا قرار شما بوده است این مردم ماشین خریدن، چیکار میکنین که تاکسی ها را برآورید؟ ولی گفتن که اینجا قرار من نیست، اونا که کردن قرار من است. یعنی اینه که من از خود وزیر بیوست همین گونه حالت خیلی کم است، دیگر مسئله اینقدر بررسی میشد این چیز یک مسئله دو مسئله هستند در پیش اومد. یکی این که گویا که هم مردم هم منصبدارا تاک شو رو چندان جدی نمیگیرن، شاید نامی همین شو داشتنش یک قدر اونا رو وای میکند که اونطوری که گفتن به شأن خودشون عیب نمیبینن صحبت کردن یا چی مثلا، یا مثلا موقع دیم هم هست که خودی ژورنالیست ها بعضی مسائل در اینجا در باره رادیو خصوصی گفتن که کمانده ندارن که مثلا تاک شو میکنن و یک نفر یعنی که هر قدری که میخواد سیتکای برنامه رو پر میکنه. چی است امروز چی نقش دارد؟ خود نقشی روی اینجا بسیار مهم است. من از تجربه میگم که ما وقتی که یک نفر دعوت میکردیم از میان ژورنالیستای خیلی پرتجربه که ولی در نفق است،
ва муаллифи ҳамун барнома гуфт ки ака ман занг задам розӣ нашудан, гуфт шумо як бор занг бизанед. Ин гуна таҷриба буд дар кор ва ман занг мезадам ва бо хоҳишу бо даъват мекардем ва ман занг задам. ӯ гуфт ки мушкил сари чи аст? Мушкил сари шахсияти худи ҳамун ровӣ аст. вақте ки савол медиҳад, масалан аввалин ки саволое медиҳад ки аслан аз мавзӯъ шояд дуртар аст ва баъд имкон намедиҳад ки ҳамсуҳбаташ ба саволот ҷавоб бидиҳад. фишора меорад баъзан. яъне ки луқмапартоӣ, яъне ки ман аз ӯ ҷа хулоса овардам ки масалан шахсияти ровӣ барои масалан рангин шудани токшоу, барои ҳатто омадани меҳмонон ҳамин нақш бозӣ мекунад шахсияти ровӣ. Яъне ки ӯ ки аст? яъне якум ҳамин дониш дорад. Масалан барои мисол нафароне ки масалан дар кадом як мақом мавҷуд ҳастанд, аксарият онҳо ҳастанд ки охирам дониши бисёр хуб доранд, таҷрибаи хуб доранд, ҷавондида ҳастанд, сафарҳои зиёд доранд. Табиист ки мехоҳанд ҳамсӯҳбатшон як нафаре бошад ки лоақал ними дониши онҳоро дошта бошад. саволҳои бисёр ҷолиб диҳад. бисёр мутаассифона ки баъзе ҳамкасбони мо ҳамин гуна саволгузорӣ мекунанд ки худи мо дар хиҷолат мемонем. Ин гуна ҳолатҳо ҳам ҳаст. яъне ки ин фақат агар гӯем ки масалан айбиёна аст онҳо намеоянд, инам шояд аз рӯи адолат нест. яъне ки мо ҳам бояд барои он ки як чизи хубе дошта бошем, аввал бояд нишон бидем ки ин гурӯҳ бисёр хуб кор мекунад. ин гурӯҳ метавонад муҳимтарин масъаларо баррасӣ кунад. қобилияту донишу зеҳни ин гурӯҳ ва ровӣ барои пешбурди ин мавзӯъҳо кофӣ аст, басанда аст. ва баъд ман боварӣ дорам ки меҳмонон худашон меоянд ва шояд навбат ҳам меистанд. худи токшоу чӣ нақш дорад масалан ин ё аз ҳисоби кам будани масалан кормандон аст, ё аз ҳисоби ба ин восита ҷалб кардани мухотобон аст, чӣ нақш дорад дар радио? ман фикр мекунам ки вобаста ба самти фаъолият дар бораи радиое ки масалан фақат мусиқиву чи ин мавзӯъи дигар аст. масалан будани токшоу шояд ки аз нигоҳи иқтисодӣ барои кадом як радио, ин ё он радио шояд даромад наорад. на фақат ман даромади кам меорад, балки ҳатто шояд умуман даромад наорад. вале вақте ки шумо соҳиби расона ҳастен, дар баробари он ки як манфиати пулӣ аз ин чиз мегирин, баъзе масъулиятҳо ва баъзе уҳдадориҳои дигар ҳам бояд дошта бошед. мисли он ки гуфторҳои адабиву фарҳангиву масалан ин чиз кӯдакона махсусан чизое ҳастанд ки инҳоро шумо дар доираи ва ҳам токшоуе ки шумо мавзӯи суҳбати мо аст, яъне инҳо бояд ҳамчун як уҳдадорӣ барои ҳайати эҷодӣ ба души ҳайати эҷодӣ гузошта шавад. ва ман тахмин мекунам ки инҳо бояд варианти пешниҳодиро пайдо кунанд ҳатман, ба хотире ки будани ин чизо дар радио ҳам сеткаи барномаро устувортару рангинтар мекунад ва ҳам як доираи аз сатҳи масалан поинтари барномаҳои фароғатӣ камак баландтари коршиносон, мутахассисон ва шунавандаро ба радиои шумо ҷалб мекунад. ва ин фикр мекунам аз ҳар нигоҳ ҳам ки бигирем бисёр муҳим аст. дуруст мегӯянд. ин қисмати суҳбаташон хеле муҳим буд ки ҳам барои мо ва ҳам барои дигар нафароне ки мебаранд ҳатман ба инобат бигиранд ва хеле муҳим аст. ва аммо як чизи дигар аст ва махсусан агар барномаҳо ҳаррӯза бошад, иқтидори як нафар намерасад ки махсусан дар масъалаҳои субҳон ҳар рӯз мебурд тақрибан ин баҳси дигар аст. ин баҳси дигар аст. ман чӣ гуфта истодам? масалан ҳоло ки ман ба фарз мисол худам мисол борам, ман наметавонам ки дар 5 рӯз пайҳам дар 5 мавзӯи гуногун мисли ҳамсӯҳбатам масалан дар баробараш маълумот ҷамъ кунам, бо суҳбат дошта бошам. ба ҳамин хотир агар имрӯз дида бошед 5 рӯз 5 барнома буд, аммо аз 5 рӯз 2 барнома хуб мебаромад. чун барои ман қудратам мерасад ки дар 2 барнома камтар каспитар бошад, ман худам муҷаззтар бошад, тамом. аммо 2 барнома боиси он мешуд ки дигар ҳамаи барномаҳоро гӯш мекардам. вале масалан вақте мегем команда кор мекунад, дар ин сурат шуданаш мумкин, чуне ки хеле хуб ишора кардам. чун команда бошад, масалан ман танҳо омода мешавам, як нафари дигар барои ба даъват кардани коршиносон сару кор мегирад, як нафари дигаре мешавад ки масалан барои дигар ҳолатҳои техникӣ ин чизҳо, масалан ё суҳбатҳои қаблан сабт карда бошад, як нафари дигар коргардон мешавад ки уна сабту тоза мекунад масалан, ва баъдан ман мебинаму паго барномаш мебурам. яъне дар ин сурат хеле хубтару беҳтар мешавад вақте команда бошад. дар радиои Тоҷикистон ин чиз ҳаст,
نه با اون طرزی که ما گفته ایستادیم که باید باشد نیست، ولی تو اندازه مثلا خبرنگاران گفتیم داریم، یک اداره ردکسی کلاسیکی به هر صورت وجود یک اداره تحلیلی است، حدودی خیلی خبرنگاران زیاد داریم. حالا یک کوشش کرده ایستادیم که همین دست جمعی شو برنامه را راه اندازی کنیم. حالا 2 برنامه در یک هفته است و ما تصمیم گرفتیم که همین هر روز بررسی کنیم، ولی یک نفر گفتیم مسئول دعوت کردن کارشناس و مسئولا مونیم، یک نفر دیگر برای دیگر مسئله و اینچنین خبرنگاران ما از منطقه ها و از همون وابسته به موضوع وضع از منطقه بگن. همین گفتیم که راه اندازی در رادیوی تاجیکستان کنیم. تشکری زیاد با اظهار سپاس از سبحان جلیلوف، راوی خیلی شناخته و همچنین مجری چندین برنامه‌های تاک شو ای رادیو، و سید احسان سالیف، راوی خیلی شناخته ما و مجری چندین برنامه همچنین هم در رادیوهای خصوصی و هم در رادیوهای دولتی. و از در جریان این صحبت امروزه موضوع خیلی زیاد گفته شدن، بعضی از اسراری به قول کوخنیایی ژورنالیستی و رادیویی آشکار گردیده اینجا و خلاصه من یکی است، مثل همون گفته که خیلی معمول است در ژورنالیست که موضوعی بد وجود ندارد، وجود دارد ژورنالیستی بد که آن موضوع را چگونه پیگیری میکند. با امید همکاری های شما نویسید باز شما کدام موضوع ها را در برنامه پادکست های خبرنگار معاصر شنیدن و دیدن میخواهید. تشکر زیاد. سلامت باشید. Подкасте «Новый репортер».